سوال کریں. صحابی دستن چس سکن فرمائنی یا اللہ باندے یہ جنگ تا می مقابلہ کو یک کافر بھی بعض سخت کافر بھی من آئی سرا وار کنی آم نی سرا وار کن من دوارا آئی سرا وار کنی یہ کافر نی سرا وار کن اور نا شہید کن اور صرف شہادت تے سرا بس مکن شہید کنگا پد یہ کافر نی بوزا کاٹ کن نی گوشا کاٹ کن نی لنٹن کاٹ کن اور نی سینہ کا تل دن. اے اللہ باندہ قیامت تے روچا من امی حالت تے تی دربارہ پیش بین کہ بوز و گوش کاٹن سینک تل دے اگ بوتا لنٹن کاٹ کنک بوتا امی حالت تے تشمن سوچ کنے کہ اے عبداللہ اے منی بندگ تی بوز و گوش کجا کاٹ بوتن تی یہ حالت پچے جوڑ بوتا. اے اللہ قیامت تے روچا من تی دربار عرض کنین کہ اے اللہ اگر نی بوز و گوش کاٹ کنک بوتن نی سینک تل دے اگ بو نی لنٹن کاٹ کنک بو مولا یہ تی رضا خاطر کاٹ کنک بوتن تی دین خاطر کاٹ کنک بوتن تی نبی دفاع خاطر کاٹ کنک بوتن اور تا امو دا گوشے صدقتا اے عبداللہ تا راست گوشتے فرمائیں یا اللہ من شد یہ چیزیں طلب کنی. حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ آئی دعا سر فرمائیں آمین. ان کا سین طلب اور تمنا ہے اور دعا آوانی چنین دعا تن مروچی یہ دعا کو باندے یہ دعا قبول کو. حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی شجنگ پد من حضرت عبداللہ حدیث سن بعینی ہی ہمیں حالت دیتا ہمیں اڑائی بوز و گوش کاٹ کنک بودتن چوکیا دعا